يا صاحبي خذ لك نصايح في المقال، لا تصحب الا الجيد من جوده يجود. عرفت انا الاجياد وان كانوا قلال، فيهم وفا ما شفت مثله في الوجود. هم قوتي بالكون وهم لي راس مال، والفخر في اهل الوفا ما له حدود. وانا انصحك يا صاحب لك رجال، لا تصحب الاندال ولو هم لك جنود. كن جرب الاصحاب في ابسط مجال، باتعرف الاصحاب من حيث الردود. الجد يقول لبيك لو تضرب جبال، والنذل يقول مشغول يكسر لك عمود. يا هاجزي افصح بتوضيح السؤال، عن صحبة الأجياد وابقى فيه شهود. قال الغيور القلب ما يهوى الدلال، ما غير قلبه صرخ بين الأسود. فاهم قوانين الصحب من دون جدال، قبل الصحب يعطي اختبر فيها عهود. من حاز فوز الاختبر أغلى الرجال، من ذي خسر ماله في الصحبة وجود. أما الوفا يبقى مع الوافي مثال، وفي مع الضارب وخير الله يزود. وإن شفت إنسان ينكر المعروف وقال ما فيك وفا، وإن كان وفك مثل الحيود. لا تقطع المعروف ما دام حلال، خير الوفا تلقيه مع الأيام يعود. واختم كلامي بالصلاة قبل الرحال، على رسول الله شفيع يوم الحشود.